حلم كل إنسان يعيش حياة سعيدة ويشعر بالطمأنينة تجاه المستقبل. UMG مدرسة أكثر مما هي فرصة عمل. UMG راح تعلمك، راح تلهمك، راح تقودك تجاه النجاح. راح تمر بثلاث مراحل جدا مهمة، مرحلة راح تتعلم بيها، ومرحلة تطبق الشيء اللي تعلمته، ومرحلة تحصد بيها ثمرة تعبك. لكن هالمرة الثمرة ما راح تكون بسيطة، الثمرة راح تكون قصة نجاحك.